چارمی بہر، یمن ءِ سفر۔ مارا میڈیکل ءِ ٹریننگ شارجہ ءِ جند ءَ ہم دئیگ بوت۔ و 3 ماہ ءِ واستا پہ ٹریننگ ءَ یمن ءَ ہم دیم دئیگ بوت۔ یمن ءِ ٹریننگ ءِ وہد ءَ ما سے مردم ہمراہ اتیں۔ چہ من ءَ ابید رحیم بخش گوادری و ولی محمد ملیباری ہوار اتنت۔ ما شروع ءَ بالی گراب ءِ سرا بحرین ءَ شتیں۔ پدا دومی بالی گراب ءِ سرا مارا یمن ءَ روگی ات۔ دومی بالی گراب ءِ انتظار ءَ ما چیزے کلاک ءَ بحرین ءَ جلتیں و بحرین ءِ پایتخت منامہ ءَ تر و تاب کت۔ ہمے تر و تاب ءِ نیام ءَ ما دیست کہ لہتے احوالکار انگریزی و عربی احوالتاک بہا کنگ ءَ انت۔ ما یک انگریزی احوالتاکے زرت و ونت۔ آئی ءِ فرنٹ پیج ءَ گرودت ءِ عکس داتگ ات و عکس ءِ چیرا آئی ءِ وتکشی ءِ واقعہ چاپ بوتگ ات۔ چرائی ءِ وانگ ءَ پدر بوت کہ چیزے مدت ءَ پیسر گرودت ءِ سور گوں گیتا بالی ءَ بوتگ۔ پدا آ وحیدہ رحمان ءِ سرا عاشق بوتگ۔ وہدے گیتا بالی ءَ مارتگ کہ آ وحیدہ رحمان ءِ سرا عاشق انت، گڑا آ چہ گرودت ءَ زہر بوتگ و چرائی ءَ جتا بوتگ۔ وحیدہ رحمان ءَ ہم آ سک دوست بوتگ، بلے پمیشا گوں آئی ءَ سور ءَ تیار نہ بوتگ کہ آئی ءَ چہ پیسرا یک زالے است ات۔ یک نیمگے ءَ گیتا بالی چرائی ءَ زہر و جتا بوتگ و دومی نیمگ ءَ وحیدہ رحمان گوں آئی ءَ سور ءَ تیار نہ بوتگ۔ چرے کشاں چیل ءِ سوب ءَ گرودت انچو پریشان و نگیگ بوتگ کہ آئی ءَ بازیں شپے ءَ واب ہم نیاتکگ۔ گوستگیں شپ ءَ واب نیاگ ءِ سوب ءَ وہدے آئی ءَ یک پجیگ ءَ بازیں وابی گولی وارتگ، گڑا سہب ءِ سرا آئی ءِ جون دست کپتگ۔ چریشی ءَ ابید آئی ءِ فلمانی بابت ءَ ہم بازیں ہبرے چاپ بوتگ ات۔ و آئی ءِ نامداریں فلم پیاسا و کاغذ کے پھول ءِ ہوریا ہما فلمانی نام گرگ بوتگ ات کہ آئی ءِ وتی زند ءِ عکس معلوم بنت و باز دردناک انت۔ گوں گرودت ءِ ہمے دردناکیں آسر ءِ فکر و ہیال ءَ ما دومی بالی گراب ءَ سوار بوتیں و یمن ءَ شتیں۔ یمن آ وہد ءَ دو بہرانی توکا بہر ات۔ یکے گوریچانی یمن ات کہ پایتختی صنعا ات و سعودی عرب ءِ اثر ءِ چیرا ات، وہدے کہ دومی زرباری یمن ات کہ پایتختی عدن ات و برطانیہ ءِ دستا ات و آئی ءِ نوآبادی ات و آزادی پسندیں یمنی عرب آئی ءِ آزادی ءِ واستا قومی جنز ہلائینگا اتنت۔ زرباری یمن ءِ نامداریں شہرانی توکا عدن، تبائی، معلا، شیخ عثمان و خرمک سربیچ ہم ہوار اتنت۔ مارا پہ میڈیکل ٹریننگ ءَ زرباری یمن ءَ دیم دئیگ بوت، چیا کہ آئی ءِ شہر خرمک سربیچ ءَ برطانیہ ءَ یک بلاہیں و شریں اسپتالے جوڑ کتگ ات کہ آ وہد و جاورانی مطابق ءَ اودا ہر پیمیں علاج ءِ انتظام است ات و مئے ٹریننگ، دارگ و ورگ ءِ انتظام ہم ہمے اسپتال ءَ کنگ بوتگ ات۔ اسپتال ءَ پہ ٹریننگ ءِ واستا ٹریننگ سنٹرے است ات و دارگ ءِ واستا کالونی و ورگ ءِ واستا میسے۔ ما ہمے ٹریننگ سنٹر ءَ تاں 3 ماہ ءَ ٹریننگ کت۔ ہمے کالونی ءَ داشت و ہمے میس ءَ ورگ وارت۔ ٹریننگ سنٹر ءِ ٹریننگ و کالونی ءِ دارگ ءَ ما ایمن و ہرسند اتیں، بلے میس ءِ ورگ ءَ ہچ ایمن و ہرسند نہ اتیں۔ چودا یا و یمنی ورگ رست یا انگریزی ورگ، ہر دک مارا وش نہ بوتنت۔ یمنی نارشتانی توکا منا یات انت کہ انچیں مسالہ مان کنگ بوت کہ مارا ہچ وش نہ بوتنت۔ پمیشا ما پاکستانی و ہندوستانی ورگ ءِ شوہازا عدن ءَ شتیں۔ پرے کارا چہ سہیں ہمراہانی توکا من پیش کپتاں۔ منی ہیالا آ روچی کاربوج ءَ رند بیگاہ ءِ وہد ات کہ ما سہیناں شور کت کہ مرچی عدن ءِ تر و تاب و سیل و سواد ءَ رویں۔ وہدے بس ءِ سرا ما عدن ءَ شتیں، گڑا کمے تر و تاب و سیل و سواد ءَ پد یک جاگہے یک بارے گندگ بوت۔ منی آدگہ ہمراہاں کہ چہ من مستر اتنت، زور دات کہ بارا رویں و چیزے نوشیں۔ آ کہ پترتنت، گڑا منا ہم آہانی ہمراہی ءَ پترگ کپت۔ آہاں بیئر وارت، وہدے کہ من شربت وارت۔ بیئر زاناں ترند اتنت کہ ہردوک نشہ بوتنت، ہاسیں صورتا رحیم بخش سک نشہ بوت۔ وہدے ما پاد اتکیں کہ عدن ءِ تر و تاب و سیل و سواد ءَ ہنگا برجاہ داریں، گڑا رحیم بخش بازیں نشہ ءِ سوب ءَ گوں وتی پاداں شت نہ بوت، بلکیں آئی ءَ کمک پکار بوت۔ پمیشکا ولی محمد ءَ امبازاں زرت و پہ روگ ءَ کمک دات۔ منی ہیال ءَ ما اے شور ہم کتگ ات کہ مرچی پاکستانی یا ہندوستانی ہوٹلے شوہاز کنیں و ہمودا شام کنیں۔ بلے رحیم بخش انچو تتر ات کہ گوں وتی پاداں روگ ءِ لائق نہ ات و آئی ءِ امبازاں زورگ و ترینگ ہم باز گران ات۔ پمشکا آ ولی محمد ءَ بس ءَ سوار کت و خرمک سربیچ ءَ واتر کت۔ پہ ناعلاجی آئی ءَ وت ہم ہمراہی ءَ روگ کپتگوں۔ وہدے کہ من ایوک ءَ تر و تاب و سیل و سواد کنان و جست و پرس کنان بوتاں و تاں شپ ءَ آخر کہ یک کسانیں پاکستانی ہوٹلے درگیت۔ بگندے بجلی نہ بوگ ءِ سوب ءَ میز، کرسی، بنچ و دگہ ہمے وڑیں چیز ہوٹل ءِ دیما جتگ اتنت۔ ہوٹل ءِ لہتے کارندہ گوں ورگ و نوشگی چیزانی انتظام ءَ گیڑ اتنت و بس یک گراکے چہ من و پیسر کرسی ءِ سرا نشتگ ات۔ من گوں درستاں دست و درو بوتاں و گوں آہاں جوڑی کت و پدا پیسری گراک ءِ نزیک ءَ جتگیں کرسی ءِ سرا نشتاں و ورگ ءِ آرڈر دات۔ پیسرا نشتگیں گراک مسکرا بانسیں پٹھانے ات۔ منا پہ دلگوش چارتی و پہ پٹ و پولی جستی کت، تمہارا تعلق کس قوم سے ہے؟ من پہ وت بے سہی پسہ دات، میں بلوچ ہوں۔ پدا آئی ءَ پہ مسکرا بچکندت و گوشت، دیکھنے میں تو تم پنجابی لگتے ہو۔ من پدا آئی ءِ سرپد کنگ ءِ ڈولا گوشت، جناب، میں پنجابی نہیں، بلوچ ہوں۔ آئی ءَ پہ گیشتر مسکرا و کندگ درائینت، اگر تم بلوچ ہے تو شیر کی اولاد ہو، لیکن اگر پنجابی ہو تو لومڑی کی اولاد ہو۔ من ہم اے رندی پہ مسکرا و بچکندگ پسہ دات، میں تو شیر کی اولاد ہوں۔ چریشی ءَ پد ورگ ءِ نیام ءَ و چہ ورگ ءَ رند ما دوئیں تاں دیر ءَ نشتیں و گپ و رپ و حال و احوال کت۔ من ءَ یات انت کہ چرائی ءَ یک جستے من اے ہم کت کہ جناب، آپ کو بلوچ اتنے کیوں پسند ہیں؟ آئی ءَ پسہ دات، دراصل میں لیاری میں بلوچوں کے ساتھ رہا ہوں۔ اس دوران میں نے دیکھا ہے کہ بلوچ بڑے سادہ، شریف، بہادر اور محبت کرنے والے ہوتے ہیں۔ دگہ جستے من اے ہم کت، عدن میں کتنے بلوچ، کتنے پٹھان اور کتنے پنجابی ہوں گے؟ آئی ءَ پسہ دات، بلوچ تو میں نے صرف ایک دیکھا ہے، پٹھان دو تین ہوں گے، جبکہ پنجابیوں سے تو پورا عدن بھرا پڑا ہے۔ ان میں ہوٹل والے بھی ہیں، دکاندار بھی اور مزدور بھی۔ منی یات ءَ گندگ و دیوان ءِ وہدا من چرآئی ءَ اے جست ءِ ضرورت نہ مارت کہ تو گوں کجام قوم ءَ سیالی دارئے، چیا کہ چرآئی ءِ کتگیں پٹھانی گالوار ءَ اے ہبر پیداور ات کہ آ کٹکیں پٹھانے و منی یات ءَ نے من آئی ءِ نام ءِ جست کت و نے آئی ءَ منی نام ءِ۔ شام و پٹھان ءِ دیوان ءَ پد من بسے ءَ سوار بوت و خرمک سربیچ ءَ واتر کت۔ اودا پاکستانی ہوٹل ءِ حال وتی آدگہ دوئیں ہمراہاں ہم دات، پمیشکا آ سک گل بوتاں و کار ءِ روچاں ما ہر شپ شام ءَ ہما ہوٹل ءَ شتیں۔ وہدے کہ موکلانی روچ ءَ برے برے چہ شام ءَ ابید سبارگ ءَ ہم ہما ہوٹل ءَ شتیں۔ رندا آ مسکرا بانزیں پٹھان من ہچبر نہ دیست۔ شروع شروع ءَ وہدے من لس یمنی مردم پہ تر و تاب ءَ دیستنت، گڑا انچو مارت گوشئے زاناں آ سجا جان ءِ شودگ ءَ روگا انت، چیا کہ آہاں لکیں چرک جتگ ات، لکیں پشک گورا ات و کسانیں دزمالے ماں سرا بستگ ات۔ بلے رندا من وت زانت کہ اے اصلا آہانی ربیدگی پوشاک انت۔ عدن زرباری یمن ءِ مستریں شہر ات، ہم و کوہنتریں شہراں ہم ہوار ات کہ کوہنیں دوراں چو باگ ءَ سرسبز بوتگ، پمیشا باغ عدن ءِ نام ءَ نامدار بوتگ۔ باغ عدن ءِ ردا گوں اے شہر ءَ آدم و حوا ءِ قصہ ہم بندوک انت۔ توائی و شیخ عثمان کسانیں روایتی شہر اتنت۔ خرمک سربیچ گیشتر پمے واسطہ نامدار ات کہ دریا ءِ کرا ات و اودا یک مزنیں اسپتالے است ات۔ وہدے کہ معلی سکیں ماڈرن شہرے ات کہ روایرشتی ملکانی ماڈرن شہرانی طرز ءَ نوک جوڑ کنگ بوتگ ات۔ تاں چماں کار کت، پراہ و پکائیں ڈبل روڈ گندگ بوت کہ آہانی دوئیں نیمگاں پراہیں فٹ پاتھ اتنت و فٹ پاتھانی دوئیں نیمگاں برزیں یک وڑیں و سکیں ڈولداریں بادگیر مک اتنت کہ لائق چارگ و لائق ندارگ اتنت۔ اے پنچیں شہرانی ہوریا ہر جاہ و ہر کجا کہ ما شتیں، اودا چہ یمنی عرب ءَ ابید دگہ ملکانی مردم ہم گندگ بوت۔ ہاسیں صورت ءَ سومالی و زنجباری مردم باز باز گندگ بوت۔ اودا اے ہبر سک مشہور ات کہ باز یمنی مردیں آدم گوں سیاہ تاب و ڈنگر پٹیں سومالی و زنجباری جنکاں سور و سانگ ءِ واہگدار انت۔ پرچا کہ اسپیت و گندمی یمنی جنکانی مقابلہ ءَ آہانی جان باز مہر و مہرکمتر و پائیدارتر انت و جان سلامتی شرتر انت۔ یمن و ہاسیں صورت ءَ زرباری یمن کہ من چم ءَ وت دیستگ ات، آ وہدی ہم یک غریبیں ملکے ات، بلے کم چہ کم آ وہدیگیں پاکستان ءَ چہ آ باز دیماتر ات۔ پدا ہم اودے مہلوکات وتی جاورانی سرا ایمن و ارسند نہ اتنت و آزادی پسند و دیمرئی پسندیں طاقت انگریزانی گلامی و کوہنیں مالی و سیاسی بند و بوجانی ہلاپ ءَ جہدا اتنت۔ زرباری یمن انگریزاں 1832 ءَ قبضہ کتگ ات و وتی نوآبادی جوڑ کتگ ات۔ دراجیں قومی جنز ءِ آسرا زرباری یمن 967 ءَ آزاد بوت و 990 ءَ گوریچانی یمن و زرباری یمن ہردک پدا یک بوتنت۔ بحرین ءِ سپر۔ بحرین ءَ من کلی ہپت سپر کتگ۔ اولی سپر ہما وہدا کت کہ منا گوں رحیم بخش گوادری و ولی محمد ملیباری ءِ ہمراہی ءَ یمن ءَ روگی ات۔ بحرین ءِ راہ ءَ گوستاں و چیزے کلاک ءَ ہمودا داشت و تر و تاب کت۔ دومی گوں سیمی سپر اسپتال ءِ روایت ءِ مطابق ءَ چیک اپ ءِ ہاترا کنگ کپتنت۔ چارمی و پنچمی سپر علاج ءِ ہاترا کتنت۔ ششمی سپر ہما وہدا کت کہ منی ٹی ایس او ءِ نوکری ہلاس بوت و من پہ نوکیں نوکری ءِ شوہاز ءَ بحرین ءَ شتاں۔ و ہپتمی سپر ہما وہدا کت کہ چہ بحرین ءَ سعودی عرب ءَ روگ کپت و چہ سعودی عرب ءَ پدا بحرین ءَ واتر کت۔ دومی گوں سیمی سپر اسپتال ءِ روایت ءِ مطابق ءَ چیک اپ ءِ ہاترا کت۔ پرچا کہ شارجہ ءِ اسپتال ءِ جند آ وہدا خاص مزن نہ ات و آئی ءِ توکا ہاسیں انتظام نیست ات۔ منا ہم پہ چیک اپ ءَ دگرانی ہمراہی ءَ بحرین اسپتال ءَ دیم دئیگ بوت۔ چہ میڈیکل چیک اپ ءَ پد پہ علاج ءِ ہاترا ہم منا بحرین اسپتال ءَ دو رندا دیم دئیگ بوت۔ یک رندے ہما وہدا کہ یک جنگی ٹریننگے ءِ واسطہ کہ من گوں دگہ مردمانی ہمراہی ءَ منامہ ءِ جنگل ءَ شتگ اتاں و ہما وہدا کہ آس ءِ یک حادثہ یے ءِ سوب ءَ منامہ ءِ جنگل ءَ منی چپی پاد ست۔ چیزے مدت ءَ منا ماں شارجہ ءِ اسپتال ءَ برگ و داخل کنگ بوت و بنداتی علاج ہم ہمودا کنگ بوت و پدا پہ گیشتر علاج ءِ واسطہ بحرین اسپتال ءَ ہم دیم دئیگ بوت۔ بحرین اسپتال ءَ علاج ءِ وہدا گوں محمد نامیں عربے ءَ منی سنگتی بوت کہ منی ڈولا نادراہ ءِ بستار ءَ گوں من یکیں وارڈ ءَ داخل ات۔ وہدے آ چہ اسپتال ءَ ڈسچارج بوت، گڑا چہ روگ ءَ پیسر گوں من ءَ گوشت کہ تو وہدے کہ تو ماں اسپتال ءَ ئے، من ہر روچ تئی چارگ ءَ کایاں، بلے اگاں ترا پہ من دگہ کارے است، گڑا بگوش۔ من گوشت کہ تئی ہمنامیں ناکوزتکے ماں بحرین ءَ منا ہست، اگاں بوت کنت آئی ءَ منی حال ءَ بدئے تاکہ منی چارگ ءَ بئیت۔ آئی ءِ پورئیں نام محمد سعید انت کہ پت ءِ نامی ملا داد محمد انت۔ پدا من آئی ءَ محمد سعید ءِ ڈس و نشان گوشت گوں۔ و آئی ءَ روگ ءَ پد محمد سعید ءَ منی حال دات۔ پمیشا دومی روچ ءَ محمد سعید منی چارگ ءَ ات۔ آئی ءَ پہ من انچیں ٹیکی یے گون ات کہ آئی ءَ منی زند بدل کت۔ آ ٹیکی ماہنامہ ءِ 20ویں صدی نئی دہلی ءِ نوکیں تاک ات۔ آ تاک ءِ توکا دو ہاسیں چیز مان ات۔ اولی اردو زبان ءِ شاعر شہریار پرواز ءِ پربندے ات۔ آئی ءِ پربند منا دوست بوت یا نہ بوت، منا یات نہ انت، بلے آئی ءِ پنام منا سک دوست بوت۔ پمیشا چما روچا منی پنام صابر ءِ بدلا پرواز بوت۔ و دومی اردو زبان ءِ ہندوستانی شاعر و آزمانک نویس و ہاسیں صورتا نامداریں آزمانک نویس آسی رام نگری ءِ ڈس و نشان و چرائی ءِ نیمگا اے جار ہم کہ آ اردو زبان ءِ نوک باہندیں آزمانک نویسانی آزمانکانی کچ و کیل ءَ کنت۔ پمیشا واہگدار اے ردا گوں آئی ءَ رابطہ کت کننت و چرائی ءَ پائدہ چست کت کننت۔ آ وہدا و منا موہ نہ رست، بلے رندا سلطنت مسقط و عمان ءِ وہدا من گوں آئی ءَ رابطہ کت و چرائی ءَ باز پائدہ چست کت۔ چہ اسپتال ءِ دراگ ءَ رند و چہ شارجہ ءِ روگ ءَ پیسر من لہتے روچ ءَ انگہ بحرین ءَ جلتاں و تر و تاب کت و پرے مراد ءَ دوئیں محمد ءَ منی باز کمک و ہمراہداری کت۔ بلوچیں محمد ءَ ہم منا وتی لوگ ءَ برت، دعوت دات و لہتے جاگہ ترینت و عربیں محمد ءَ ہم منا وتی لوگ ءَ برت، دعوت دات و لہتے جاگہ ترینت۔ بلوچیں محمد و ہیر منی نزیکیں عزیز و دوست و ہمراہے ات، بلے گوں عربیں محمد ءَ ہم منی دوستی و ہمراہی ءِ یک دراجیں کسہ یے شروع بوت کہ تا گپڑے سال ءَ برجاہ منت۔ دومی رندا من ہما وہدا پہ علاج ءَ بحرین ءَ دیم دئیگ بوتاں، وہدے شارجہ ءِ واتری ءِ چیزے مدت ءَ پد دگہ واقعہ یے منی سرا کپت۔ آ واقعہ چوش ات کہ حسن سومالی نامیں بچکے گوں ما یک جاگہ نرسنگ اردلی ات و یکیں بیرک ءَ نندوک ات۔ نوں من ءَ یات نہ انت کہ مئے نیاما چونیں جیڑہ یے ودی بوت، بلے ہمینچو یات انت کہ ما دوئیں جبزہ ءَ اتکیں و مڑتیں و آسر ہمے بوت کہ آئی ءَ پروش وارت۔ چمے سوبا آئی ءَ چہ منی اندازہ و گت و گمان ءَ گیشتر من دل ءَ کینگ داشت۔ و شپ ءِ وہدے ءَ کہ من وتی تہت ءِ سرا واب اتاں، گڑا بمبوئیں لٹے پہ ترندی منی آژگور ءَ جت و بے دلیں رنگے ءَ چہ من وتی بیر گپت۔ چہ ایشی ءَ منی آژگور پرشت و من ءَ یک رندے پدا پہ علاج ءَ بحرین ءَ دیم دئیگ بوت۔ اے رندی ہم یک نہ یک وڑے ءَ من گوں دوئیں محمد ءَ رابطہ کت کہ چریشی ءَ علاج ءِ وہد ءَ آ ماں اسپتال ءَ منی چارگ ءَ اتک انت و علاج ءَ رند من ءَ وتی لوگانی برت و دعوت اش ہم دات و ترینت اش ہم۔ پدا ہم اے رندی من زوت تر چہ بحرین ءَ واتر کت۔ واتری ءَ پد من ءَ معلوم بوت کہ من ءَ منامہ ءَ بدل کنگ بوتگ۔ پمیشا حکم ءِ پدا من وتی ضروری سامان و اسباب زرت انت و منامہ ءَ شتاں۔ چہ منی منامہ ءِ روگ ءَ پیسر منی ناکو صوفی محمد اسماعیل ءَ منامہ ءَ وفات کتگ ات و مستریں برات عبدالرشید پدا شارجہ ءَ بدل بوتگ ات۔ گوں پیرداد ءَ جنگ۔ منامہ اسپتال ءِ انچارج پیرداد نامیں مندی بلوچے ات کہ سکیں بد اخلاقیں مردمے ات و ہر روچ گوں یک نہ یک مردمے ءَ سک و ڈکی کت۔ یک روچے ءَ دوئیں اسپتال ءِ کارگس ءَ اوشتوک اتیں کہ اناگہ ءَ ادنائیں ہبرے ءِ سرا من ءَ بد و ہیلنگ کنگ ءَ لگ ات۔ وہدے من وتی بیڑ دات، گڑا منی گورجی ءَ گپت و دست چست کت پہ منی جنگ ءَ۔ جون و گلڑ ءَ من چرائی ءِ ٹانگے ہم تیار تر نہ اتاں، بلے زاناں منی توک ءَ ہمت است ات۔ پمیشا چریشی ءَ پیسر کہ آ من ءَ شہماتے بجاں، من ءَ گلائیش کت و تیلانک دیان کت و اسپتال ءِ توک ءَ برت و ران کت و بنا دور دات۔ پدا آئی ءِ سرا وپتاں و آئی ءِ دراجیں مود پہ ترندی گپتنت و آئی ءِ سرا گوں پرش ءِ سمٹ ءَ جنگ ءَ شروع کت و پدا کوکار کت و گوشت کہ کارچے بیارت، من ایشی ءَ لہر کناں۔ گوں منی توار ءِ اشکنگ ءَ چہ نزیکیں واڑ ءَ عزیز نامیں نادراہے ءَ میدان کت و اتک و من ءَ گلائیش کت و گوشت، مہ کشے بزگیں۔ و پدا پیرداد چہ منی دست ءَ لگوشت۔ آ گشاد گشاد ءَ پاد اتک و تچان تچان ءَ دیم پہ مستریں و انگریزیں اپسر ءِ کارگس ءَ شت و تچگ ءِ توک ءَ کوکار کنان و گریوان ءَ گوشان بوت کہ من ءَ برکین ایت کہ من ءَ گنی پرواز کشیت، من ءَ برکین ایت کہ من ءَ گنی پرواز کشیت۔ چریشی ءَ پد کیس مستریں و انگریزیں اپسر ءِ کرا شت۔ آئی ءَ اے معاملہ قانونی کیس ءِ شکل ءَ زرت و شارجہ ءَ پہ مستر مستریں اپسر ءَ دیم دات۔ نیٹ کہ مارا ہمودا پہ پیشی ءَ لوٹگ بوت۔ وہدے من پیش بوتاں، گڑا چہ من ہمے جست کنگ بوت کہ تو اے مرد پرچا جتگ؟ من کسان اتاں۔ چپ و چوٹی ہچ ہیل نہ گپتگ ات و دروگ ءِ بندگ بے دلی زانت و پدا بے دلی سکیں ہرابیں چیزے لیکت۔ پمیشا پہ دیم گوشی پسہ دات، من ءَ زاہ و بدی داتگ، من پمیشکا جتگ۔ پدا من ءَ دیمی نیمگ ءَ یک برانڈہ یے ءَ برگ و نادینگ بوت و کڈن کنگ بوت کہ انتظار بکن، دمانے ءَ پد کیس ءِ پیسلہ دئیگ بیت۔ من برانڈہ ءَ شتاں و کیس ءِ پیسلہ ءِ انتظار ءَ نشتاں۔ من برانڈہ ءَ پہ کیس ءِ پیسلہ ءِ انتظار ءَ نشتگ اتاں کہ یک پر ءَ پریں کماشیں عربے اتک و منی دیما ایریں دومی کرسی ءِ سرا نشت۔ چرائی ءِ سرکاری وردیاں پدر بوت کہ آ آر ایس ایم اے۔ آئی ءَ پہ نرمی ءَ و پہ مہربانی چہ من جست کت، تو پہ دل اے مرد جتگ؟ و من پسہ دات کہ ہئو جتگ۔ پدا آئی ءَ جست کت کہ باریں پرچا جتگ؟ من آئی ءَ ہم ہما پسہ دات کہ مستر مستریں اپسر ءَ داتگ ات۔ من ءَ زاہ و بدی داتگ، پمیشکا من جتگ۔ آئی ءَ پہ سوج و نصیحت درائینت، زاہ و بد یک انچیں ہبرے کہ ہما دمان ءَ گواتی بارت۔ پریشی ءِ واستا وتی زندگی ءِ ہراب کنائینگ شریں ہبرے نہ انت۔ اے رندی پمے کیس ءِ سوب ءَ ترا سزا رسیت و تئی نوکری روت، بلے آئندہ ءِ واستا منی نصیحت ءَ یات بکن۔ آئی ءِ ہبر راست بوت۔ منی آ نوکری و چہ ہما کیس ءِ سوب ءَ شت، بلے آئی ءِ نصیحت آئندہ ءِ واستا من انچو پچکاں بست کہ انگہ پہ حفاظت من ءَ گون انت۔ رندا بس یک برے من آ بے ہیال کت و رد کپتاں کہ کسہ ءِ دیمترا کیت۔ اگاں ناں، گیشتر من چرائی ءَ پائدہ چست کت۔ و سگ و اوپار وتی زند ءِ یک ہاسیں رہبندے جوڑ کت۔ و چمی ہاسیں رہبند ءِ برکت ءَ نہ ایوکا چہ بازیں جنجال و مصیبتی ءَ من وت رکتاں، بلکیں وتی بازیں نزیکیں مردمے ہم رکین و باز براں پروش ورگ ءِ بدل ءَ سوبمند ہم بوتاں و باز برا پروش من سوب ءَ بدل ہم کت۔ یک رندے پدا بحرین ءَ روگ۔ چہ ٹی او ایس ءِ نوکری ءَ روگ ءَ پد من گوشے آس دل پروش نہ بوتاں۔ چہ دبئی ءَ بحرین ءِ کاگدی پاسپورٹ گپت کہ بلوچانی توکا لٹک پاسپورٹ نامدار ات و حمید ابراہیم ءِ نام ءَ میل ءِ سرا بحرین ءَ شتاں۔ من وتی نام وت بدل نہ کنائینت، بلکیں پاسپورٹ دیوکاں وت وتی کارگسی لوٹانی پدا بدل کت و گوں من ہمے گوشت کہ نامدار تریں عربی نامے۔ اے بحرین ءَ منی ششمی رند ات و اے رندی من پہ کار روزگار ءِ شوہاز، ملک ءِ چارگ و سیل و سواد ءَ شتگ اتاں۔ بحرین ءَ محمود بلوچ ءِ بلوچ ہوٹل ماں بلوچاں باز نامدار ات کہ نوکیں و بے لوگ و جاگہیں بلوچانی واسطہ یک بلاہیں پناہ جاہے ات۔ پرچا کہ تا وہدے کہ نوکیں و بے لوگ و جاگہیں بلوچاں کار روزگار و لوگ و جاگہ نہ رست، اودا پہ وام ورگ اش ہم رست و جاگہ ہم۔ پمے ہاترا من ہم چہ میل ءِ ایر آیگ ءَ پد تچک ءَ تچک ہمودا شتاں۔ من چہ منامہ ءَ در اتکگ اتاں و منامہ ءَ سر بوتاں۔ جی ہو، بحرین ءِ اے شہر ءِ نام ہم منامہ ات کہ ملک ءِ مستریں شہر و پایتخت ات۔ آ دگہ مستریں شہرانی توکا رفا، محرق، حمد ٹاؤن، عیسیٰ ٹاؤن، عالی، سترہ، جتفس و المالکیہ ہم ہوار انت۔ من بلوچ ہوٹل ءِ کوٹی ءَ وت ءَ جاگہ دیائینت۔ ورگ ہم ہمے ہوٹل ءَ وارت و چہ دومی روچ ءَ کار روزگار ءِ شوہاز شروع کت۔ کمے جست ءُ پرس ءُ جہد ءُ کوشست ءَ پد منامہ ءِ بازار ءَ عبدالعلی ابراہیم نامیں بحرینی عربی ءِ فارمیسی بزاں میڈیکل اسٹور ءَ کار رست کہ نامی ہم بگندے عبدالعلی فارمیسی ات۔ جاوا نامی یک کماشیں ہندوستانی مردے چہ من پیسرا اودا کارا ات۔ من گیشتر ہمے فارمیسی ءَ درمان بہا کنگ ءِ کار کت۔ بلے برے برے عبدالعلی ءِ واہگ ءِ سرا آئی ءِ برات عبدالحسین ءِ فارمیسی ءَ ہم کار کت کہ چودا زیات دور نہ ات و بگندے نامی ہم عبدالحسین فارمیسی ات و کار ءِ رسگ ءَ پد من لوگ ءِ شوہاز شروع کت۔ تنی وہدی منا لوگ نہ رستگ ات کہ غلام قادر میر حسن ءَ منی آہگ ءِ حال اشکت و منی شوہاز ءَ بلوچ ہوٹل ءَ اتک۔ منی راہشونی و کمک و مدد ءِ ردا اے واجہ ءِ کرد ہم ستا کرزیت۔ چہ میر قادر بخش ہوت، میجر جانسن و عربیں آر ایس ایم ءَ ابید اے واجہ ہم منا باز گیر کیت کہ کردی ایوکا بحرین ءَ ہلاس نہ بوت، بلکہ چودے واتری ءَ پد ماں ملک ءَ ہم تاں مدتے ءَ برجاہ منت۔ غلام قادر ءَ منی بیگ زرت، واجہ محمود ءِ منت گپت و منا ہمراہ کت و وتی لوگ ءَ برت و گوشت کہ تاں وہدے کہ ترا وتا لوگ نہ رسیت، تئی لوگ ہم ہمیش انت۔ غلام قادر زئی ءِ لوگ ءَ چرائی ءَ ابید داد محمد، شفیع محمد و آئی ءِ برات قادر بخش و تاج محمد ہم نندوک اتنت۔ عبدالرحیم داد اللہ مندی ہم نزیک ءَ دگہ لوگے ءَ نندوک ات کہ برے برے اودا شت و ات۔ سہب ءَ ما سجا وتی وتی کاراں دزگٹ اتیں، بلے بیگاہ و شپ و موکلانی روچاں ما وت ماں وتا گیشتر گپ و رپ و ہمراہداری کت۔ ہاسیں صورت ءَ گوں غلام قادر ءِ جند ءَ منی گپ و رپ و ہمراہداری گیشتر بوت۔ من ہمے لوگا اتاں کہ یک روچے چہ ملک ءَ منی مات ءِ کاگدے منا رست۔ من نشتگ اتاں و کاگد ءَ وانگا اتاں، غلام قادر ءَ منا دیست۔ آئی ءَ پہ حبے جست کت، بچا کئی کاگد انت؟ من پہ حبے پسہ دات، منی مات ءِ کاگد انت۔ آئی ءَ پدا جست کت، گڑا چے نبشتہ انت؟ من پدا پسہ دات، ہمے نبشتہ انت کہ ما پہ تئی دشتاری ءَ دو جنک شوہاز کتگ، یکے عبدالرحمن دادرحمن ملک آبادی ءِ جنین چک آمنہ انت کہ رنگی و شر انت بلے مکیت، و دومی مہراب یار محمد نظرآبادی ءِ جنین چک شربانو انت کہ درگاہی رنگے نیست بلے آزائی سلامت انت۔ چریشاں ترا ہر کس کہ دوستر بی، مارا حال بدے، تاکہ تئی گواجار پر آئی ءَ دیم دئیگ بہ بیت و تئی دشتار کنگ بہ بیت۔ غلام قادر ءَ دپ ءِ پر ءَ درائینت، کاگد ءِ پسہ ءَ نبشتہ بکن و ہمے بگوش کہ منا نے مکوک دوست بیت و نے بدرنگ، بلکیں منا پہ وتی ناکوزتک رکیا ءَ زامات بکنائین کہ چار دکان باز شرتر انت و منا چار دکان دوستر بیت۔ چہ گلام قادر ءِ چرے سوج ءَ من اناگہ کوہنیں ہیالے ءَ کپتاں و ہیال ءِ توکا دیست کہ چہ کلات ءِ واتری ءَ پد وہدے یک روچے من چہ لوگ ءَ ڈن شت و اتکاں، گڑا من لوگ ءَ منی مات ءِ کرا یک سکیں شررنگیں جنکوے نشتگ ات۔ من چہ وتی مات ءَ پہ پٹ و پولی جست کت کہ اے جنک کئے انت؟ منی مات ءَ پہ حیرانی جست ءِ رنگ ءَ پسہ دات کہ وتی ناکوزتک ءَ پجا نیارئے، اے تئی ناکوزتک رکو انت۔ ہمے ساعت ءَ من وتی ناکو ءِ ہما ہبر ءِ ترانگ ءَ ہم کپتاں کہ آئی ءَ چہ بیرانی ءَ پیسر گوں من گوشتگ ات و آ اش ات کہ من نزانتگ کہ تو چشیں شریں چکے ئے۔ اگاں من زندگ بوتاں گڑا الم ءَ ترا زامات کناں۔ من تنی وھدی ہمے ہیال ءِ توکا اتاں کہ گلام قادر ءِ اے ہبر ءَ من ءَ گڑینت و چہ ہیال ءَ در کت۔ بچہ تو باریں چونیں ہیالے ءَ کپت ئے؟ من ہبر کمے تاب دات و پسہ دات۔ من ہمے ہیال ءَ اتاں کہ تو اے واجہ ءَ منی دل ءِ ہبر کت۔ منی ہیال ہم ہمیش انت کہ رکیا چرا دوئیناں شرتر انت و من ءَ چرا دوئیناں باز دوستر انت۔ گڑا کاگد ءِ پسہ ءَ ہمے ڈول ءَ نبشتہ کن و راہ بدے۔ گلام قادر ءَ من ءَ کڈن کت و من پسہ دات کہ ہئو شر انت۔ چریشی ءَ پد من کاگد ءِ پسہ نبشتہ کت و دیم دات و لہتے روچ ءَ پد وہدے مات ءِ دومی کاگد اتک، گڑا چرائی ءِ وانگ ءَ من چہ گل ءَ بال بوتاں، چیا کہ منی گواجار پہ رکو یا رکیہ ءَ دیم دئیگ ہم بوتگ ات و قبول ہم کنگ بوتگ ات و اے ڈول ءَ آ نوں منی دشتار ات۔ چیزے روچ ءَ پد بلوچ ہوٹل ءِ نزیک ءَ مولا بخش گومازگی نامیں پجاروکی ءِ سروکی ءَ یک لوگی ءِ کوٹی یے پہ باڑہ ءَ من ءَ رست و من گلام قادر، داد محمد، قادر بخش و تاج محمد ءِ منت گپت و نوکیں لوگ ءَ وتی باڑہی کوٹی ءَ شتاں۔ اے 965 ءِ سال ات، چیا کہ من ءَ یات انت کہ یک بیگاہے من بلوچ ہوٹل ءَ نشتگ و چاہ ءِ ورگ ءَ اتاں کہ ریڈیو ءِ سرا بی بی سی ءَ ہمے ہال کت کہ ہندوستان و پاکستان ءِ نیام ءَ جنگ شروع بوتگ۔ پمے توکاں یک بلوچی ءَ دردناکیں واقعہ یے پیش ات۔ آ یک تعمیراتی کمپنی ءَ سریا ءِ تچک کنگ ءِ کار ءَ ات کہ یک روچے سریا ءِ سرپیت و سریا ءِ یک چمے ءَ پتریت و گوک ءَ در کیت۔ چرے دردناکیں واقعہ ءَ بارن ءِ سجہیں بلوچ دلپدرد و تکانسر بنت۔ من ہم مارت کہ اودا بلوچ اگاں یک نیمگے ءَ چہ ملک ءَ کمے شرتریں زند گوازینگ ءَ انت، تاں دومی نیمگ ءَ سکیں ہرابیں زندے ہم گوازینگ ءَ انت۔ بحرین ءِ آ حیثیت کہ منی دل ءَ چہ آدگہ دیستگیں عرب ریاست و ملکاں جتا ات و من ءَ چہ درستاں دوستر ات، ہمیش ات کہ ادا جنیں آدم مزنیں کچے آزات اتنت۔ پہ آزاتی ہر جاگہے تر و تاب اش کت، دیم اش ظاہر اتنت و چہ دپگ تہریں برکہ ءَ آزات اتنت۔ بگندے ہمے وشیں چاگرد ءِ اثر و لہتے دیریگیں یاتانی اثر اتنت کہ من ءَ پہ وتی اولی اردو آزمانک دل کے زخم ءِ نبشتہ ءَ ناعلاج اش کت۔ اے آزمانک من 20 مارچ 966 ءَ ماں منام ءَ بحرین ءِ ہمے لوگ ءَ نبشتہ کت۔ کہ منی اردو آزمانکانی کتاب دل کے سہارے ءِ ہم اولی آزمانک انت۔ اے وہدی منی عمر کم و گیش 21 سال بوتگ۔ اے وہداں بلوچیں محمد و چہ بحرین ءَ در اتکگ ات، بلے عربیں محمد ہمدا ات و برے برے گوں آئی ءَ گند و نند و ہمراہداری بوت۔ چریشی ءَ ابید منی بلوچیں سنگتانی توکا خادم حسین تھانیدار، ابراہیم تمپی و داد رحمان، عبدالرحمان ملک آبادی ہم ہوار اتنت کہ گوں من گند و نند و ہمراہداری اش کت۔ موکل ءِ یک روچے من خادم حسین و داد رحمان ہمراہ اتیں و منام ءَ بحرین ءِ یک مارکیٹے ءَ ترگا اتیں کہ اناگہ پولیس ءَ پہ لہتے ہراب کاریں مردمانی شوہاز ءَ چاپا جت۔ دگہ بازیں ہمراہی ءَ ما سہیں ہم گرگ بوتیں گوں۔ وہدے چک و تان کنگ بوت تہ مارا ہم اقامہ نیست ات، پمیشا بے مقدمہ ءِ ہلائینگ ءَ مارا جیل ءَ نظر بند کنگ بوت۔ لہتے روچ ءَ پد مارا ہمے گوشگ بوت کہ شمارا اقامہ نہ بوگ ءِ سوب ءَ چہ بحرین ءَ و در کنگ بیت، بلے چہ پسند ءِ دو ملکاں یکے پہ روگ ءَ گچین کنگ کپیت۔ چراں یکے شمئے وتی ملک پاکستان انت، دومی ہمساہگیں ملک سعودی عرب انت۔ چریشاں شما ہرچ ملکے ءَ کہ روگ لوٹ ئے، شمارا ہمودا دیم دئیگ بیت۔ ما سئیناں کمے وت ماں وتا شور و سلاہ کت و پدا ہمے پسہ دات کہ ما سعودی عرب ءَ روگ لوٹیں۔ مئے ہیال ہمیش ات کہ اگاں مارا سعودی عرب ءِ پترگ ءِ اجازت برسیت، گڑا یکبرے ما سعودی عرب ءِ جند ءِ سیل و سواد ءَ کنیں و پدا چما نیمگا دگہ ملکاں ہم رویں و دنیا ءِ بازیں ملکی ءِ سیل و سواد ہم کنیں۔ آخر مئے واہگ ءِ مطابق مارا میل ءِ سرا دیم پہ سعودی عرب ءَ رہادگ کنگ بوت۔ بحرین ءِ واتری۔ چیزے روچ ءَ پد مارا پدا میل ءِ سرا بحرین ءَ دیم دئیگ بوت۔ اے منی جند ءِ بحرین ءِ ہپتمی سفر ات۔ و حیرانی ہبر ہمیش ات کہ چہ میل ءِ ایر کپگ و پدا بحرین ءِ پترگ ءِ وہدا مارا کسا جستے ہم نہ کت۔ پمیشا ما پہ گلے ملاں ملانا پدا بحرین ءَ پترتیں۔ اے رندا پدا من پہ نندگا مولا بخش گومازگی ءِ لوگا وتی ہما کوٹی ءَ شت و نشتاں و پہ ورگا گیشتر بلوچ ہوٹل ءَ شتاں و وتی کاتا ہم پچ کنائیں۔ وہدے کہ کار ءِ واستا من دگہ فارمیسی شوہاز کت و آہت ماں محرک ءَ فکرو فارمیسی کہ واہند ءِ نامی ہم پکرو ات کہ پیریں مردے ات۔ بحرین ءِ واتری ءِ وہدا منا جاگہ ہم رست و کار ہم، بلے اے رندی گوشے منی دل لگگا نہ ات و ہر چیز ءِ توکا گوشے ابیتکی مارگا اتاں۔ پمیشا چودا دگہ جاگہے روگ ءِ باروا ہم برے برے پکر و ہیال کت۔ ہمے نیام ءَ یک روچے من بلوچ ہوٹل ءَ نشتگ اتاں، گڑا چہ مردمے ءَ اشکت کہ مرچاں ماں ابوظبی ءِ توکا باز کشش پیدا بوتگ و کار و نوکری باز انت و اودا مہلوکات ءِ رو ءَ چہ پیسری ءَ باز ودتگ و اے ڈولا من پیسلہ کت کہ من ہم نوں ابوظبی ءَ رواں۔ یک روچے سہب ءِ سرا من محرک ءَ ماں پکرو پارمیسی ءَ شتاں، واجہ پکرو اجازت کت و بیگاہ ءَ ماں منامہ ءَ بلوچ ہوٹل ءَ شتاں و گوں آئی ءِ واہند واجہ محمود بلوچ ءَ دپ کپتاں۔ یکے ایش کہ حال دات کہ من چہ بحرین ءَ در آیگاں و آ اجازت کت و دومی ہمیش کہ کاتہ ءِ سوب ءَ من کمے آئی ءِ وامدار اتاں و گوں من آ وہدی ہاسیں زر نیست ات۔ پمیشا چرائی ءَ پہلی لوٹ ات و گوشت کہ منا ہمینچو موہ دئیگ بہ بیت کہ من شارجہ ءَ برواں تاکہ چودا زر ءِ بندوبست ءَ بکناں و پر آئی ءَ دیم بدیاں۔ آئی ءَ چہ منی گت و گمان ءَ ہم گیشتر مزن دلی درشان کت و گوشت کہ اے ہاسیں ہبرے نہ انت۔ دیمش دات کن ئے شر انت، بلے اگاں دیمش دات نہ کن ئے ہم ہچ پرواہ نیست و پرے کسانیں رقم ءَ ہچ پریشان مہ بو۔ من پرے ہبر ءَ آئی ءِ منت گپت و یک رندے پدا اجازت کت۔ چہ بحرین ءَ در آہگ۔ پدا من بحرین اللہ ءِ میار کت و چہ ابوظبی ءِ روگ ءَ پیسر یک برے شارجہ ءَ شتاں۔ اودا تچک ءَ وتی مستریں برات عبدالرشید ءِ لوگ ءَ شتاں، چرائی ءَ چیزے زر زرت و چراہاں چیزکے وامانی دیما بحرین ءَ پہ واجہ محمود ءَ دیم دات و چیزکے پہ وتی باڑہ و سپر ہرچ ءِ واستا زرت و لہتے روچ ءَ پد ابوظبی ءَ روگ ءِ ہاترا پیسرا عین ءَ شتاں۔ اودا ہم بلوچانی پناہجاہ ءِ ہاترا بلوچ ہوٹلے است ات کہ واہند ءِ نامی ہم محمود بلوچ ات و بحرین ءِ محمود ءِ ڈولا بلوچ دوستے ات۔ من ہم چو ایدگہ بلوچانی ڈولا پہ ادارکی پناہ ءِ ہاترا تچک ءَ بلوچ ہوٹل ءَ شتاں۔ دارگ ءَ ہم ہمودا داشت و ورگ ہم ہمودا وارت۔ چہ جست و پرس ءَ معلوم بوت کہ ابوظبی ءَ روگ ءِ واستا ہاسیں سرکاری کاگدے پکار بیت کہ اجازت نامہ ئی گوشنت و اے کار ءِ انتظام کنوک حمید نامیں بلوچے۔ جست و پرس ءَ پد من حمید ہم شوہاز کت و وتی کار ہم گوشت۔ آئی ءَ پرے کار ءِ واستا من ءَ کمک ءِ سدکی دات، بلے پدا گوں وتی تیزیں نظراں چہ من جست و پرسی کت کہ من کجے مردماں و چہ کئی مردماناں۔ وہدے من وتی بابت ءَ آئی ءَ سرپدی دات و آئی ءَ معلوم بوت کہ من جان محمد شکست ءِ نزیکیں مردمے آں، گڑا آئی ءَ پہ گلے گوشت کہ تو درآمدے نہ ئے، منی وتی مردمے ئے۔ چیا کہ جان محمد شکست منی ہاسیں دوستے۔ پدا گوں من گوشتی کہ ادا ترا ہر ڈولیں جیڑہے پیش کئیت، من ءَ حال بدے، من تئی کمک و مدت ءَ کناں۔ چرے ہبر ءَ پد من گل و ایمن بوتاں و پہ گل و ایمنی وتی اجازت نامہ ءِ انتظار کت۔ و انتظار ءِ وہدا عین ءِ کنڈ کنڈ ءَ تر و تاب و سیل و سواد کت۔ منی واسطہ عین ءِ دلچسپ تریں چیز اصل ءَ یک کماشیں مردے ات کہ نامی من ءَ شری ءِ سرا یات نہ انت، بلے منی ہیال ءَ بگندے نامی سعید ات۔ یک روچے من دیست کہ گوں گجراتی کیبن والا یا گجراتی ءَ ہبرا ات۔ دگہ روچے من دیست گوں عرب دکانداری عربی ءَ ہبرا ات۔ دگہ روچے من دیست کہ اردو زبان ءِ ہندوستانی ہوٹل والایے ہوٹل ءَ نشتگ ءُ گوں اردو زبان ءِ لہتے ہندوستانی مردماں شریں زبان ءَ وتی کشمیر، شملہ، گوا ءُ آگرہ ءِ تر ءُ تاب ءُ سیل ءُ سوادانی کسہاں آرگ ءَ انت۔ وہدے گجراتی ات تہ من ہمے ہیال کت کہ الم ءَ گجراتی یے بیت۔ وہدے عربی ات تہ من ہمے ہیال کت کہ الم ءَ عربے بیت۔ وہدے اردو ات من سدک اتاں کہ دل دل ءَ اردو زبان ءِ ہندوستانی یے بیت۔ بلے یک روچے آئی ءَ منا انگہ گیشتر حیران کت۔ من یک گیرجے ءَ منی دل ءَ یکے ءِ انتظار ءَ نشتگ اتاں کہ ہمے مرد اناگہ منی جند ءِ کرا اتک ءُ رست۔ گوں من دست ءُ درو بوت ءُ منی کرا نشت ءُ گوشے مئے جند ءِ گالوار ءَ گوں من ساپیں بلوچی ءَ جوڑی ءُ حال احوالے کت۔ پدا جستی کت کہ تو کجے مردم ئے؟ مکران ءِ مردم آں، من پسہ دات۔ پدا جستی کت، مکران ءِ کجام شہر ءِ مردم ئے؟ تربت ءِ مردم آں، من پسہ دات۔ پدا تربت ءِ جند ءِ مردم ءِ ڈول ءَ جستی کت کہ پلانی ءَ زان ئے، پلانی ءَ زان ئے، پلانی ءَ زان ئے؟ من چراں کس نہ زانت۔ پمیشا گوشت کہ من اصل ءَ تربت ءِ جند ءِ مردم نہ آں، بلکیں تربت ءِ نزیک ءَ دگہ جاگہے ءِ مردم آں کہ نامی تمپ انت۔ پدا جستی کت کہ تمپ ءِ پلانی ءَ زان ئے، پلانی ءَ زان ئے، پلانی ءَ زان ئے؟ من چرا مردم ہم کس پجا نیاورت، پمشکا پہ بے واری درائینت کہ اصل ءَ من تمپ ءِ جند ءِ مردم ہم نہ آں۔ اے ہبر ءِ سرا آئی ءَ بچکندت ءُ گوشت کہ گڑا تو وتی اصلی جاگہ ءَ بگوش۔ ءُ آخر من گوشت کہ اصل ءَ من نظر آباد ءِ مردم آں۔ آئی ءَ یک رندے پدا جست کت کہ نظر آباد ءَ تو معتبر یعقوب ءَ زان ئے، میجر للہ خان ءَ زان ئے؟ ءُ من پہ گلے پسہ دات کہ ہو، اے ہر دوکاں شری ءِ سرا زاناں۔ ءُ میجر للہ خان منی جند ءِ ناکو انت۔ نوں من سدک بوتاں کہ اے مرد نہ گجراتی یے، نہ عربے ءُ نہ اردو زبان ءِ ہندوستانی یے، بلکہ پکائی ءَ بلوچے ءُ مئے وتی ہند ءِ بلوچے۔ پمیشکا من پہ حبے جست کت کہ تو کجے مردم ئے؟ کجے بلوچے ئے؟ آئی ءَ پسہ دات کہ من اصل ءَ بلوچے نہ آں، بلکیں یمنی عربے آں۔ یک زمانگے تاں مدتے ءَ میلانی توکا کار کتگ۔ میل ملک ملک ءَ شتگاں، پمیشکا من ہم ملک ملک ءَ سفر کتگ۔ ءُ ابید چہ امریکہ ءُ دگہ لہتے ملکاں دنیا ءِ گیشتر ملک دیستگ انت۔ ہر ملک ءُ شہرے ءَ کہ مئے میل شتگ، اودا چیزے نہ چیزے روچ ءَ داشتگیں۔ من ءَ ملک، ہند ءُ جاہانی چارگ ءُ گیشتر چہ گیشتر زبان ہیل کنگ ءِ باز حب بوتگ۔ پمیشا من چہ میل ءَ ایر کپتگاں ءُ ملک ءِ نزیک گوریں شہر ءُ ہند ءُ جاہ ہم چارتگ انت ءُ اود ءِ زبان ہم ہیل کتگ انت۔ ءُ اے ڈول ءَ کم ءُ گیش 90 زبان زاناں۔ شمئے ہند ءِ گندگ ءِ کسہ اے ڈول انت کہ یک سالے من میل ءِ سرا پسنی ءَ شتگ اتاں، گڑا چمودا پہ تر ءُ تاب ءَ گوادر، تربت، تمپ ءُ مند ءَ ہم شتاں۔ چہ تربت ءَ یک روچے من بس ءَ سوار اتاں ءُ تمپ ءُ مند ءَ روگ ءَ اتاں کہ نظر آباد ءَ بس کمے ہراب بوت۔ گڑا من گوں وتی ایدگہ ہمسپراں ہوٹلے ءَ نشتاں ءُ چاہ وارت ءُ نظر آباد ءِ مردمانی بابت ءَ جست ءُ پرس کت۔ گڑا من ءَ معلوم بوت کہ نظر آباد ءِ معتبر ءِ نام معتبر یعقوب انت ءُ میجر للہ خان اود ءِ آستر ءُ نامدارتریں مردماں ہوار انت۔ من چرا مرد ءَ سک اثرمند بوتاں ءُ پہ وشی ءُ عزت آئی ءِ نیمگ ءَ چارت ءُ درائینت، واجہ، من ہم شمئے ملک دیستگ۔ انچو؟ تو پہ دل یمن دیستگ؟ آئی ءَ پہ گل ءُ ایمنی منی نیمگ ءَ دلگوش کت ءُ جست ءِ رنگ ءَ گوشت۔ جی ہو، من 3 ماہ ءَ زرباری یمن ءَ بوتگاں۔ پدا جی ہو، من 3 ماہ ءَ زرباری یمن ءَ بوتگاں۔ پدا آئی ءَ اے ردا دگہ لہتے جست ءُ پرس کت۔ من آہانی پسہ داتنت۔ ءُ چریشی ءَ پد آئی ءَ من ءَ دعا ءُ ہیر کت ءُ چہ من موکل گپت ءُ پاد اتک ءُ شت۔ یک روچے من بلوچ ہوٹل ءَ اتاں کہ اناگہ حمید ءِ ہمراہی ءَ جان محمد شکست ہم اتک ءُ رست۔ من سک حیران ہم بوتاں ءُ سک گل ہم۔ جان محمد شکست ءَ چہ من جست کت کہ تو ہینا چونی ءَ اتکگ ئے؟ من پسہ دات کہ ابوظبی ءَ روگ ءِ واستہ ادا اتکگاں ءُ ابوظبی ءِ اجازت نامہ ءِ انتظار ءَ آں۔ تو تنی وہدے بازیں جاگہے ءَ شتگ ئے، آنگو کہ نہ رپتگ گڑا ابوظبی ءَ ہم نہ رپ ئے۔ من تئی مستریں برات آں ءُ چہ مسکت ءَ بھرتی والانی ہمراہی ءَ اتکگاں گوں۔ مسکت ءَ بھرتی ببو ءُ منی ہمراہی ءَ بیا گوں۔ آئی ءَ انچیں وتی رنگ ءَ ہبر کت کہ من انکار کت نہ کت۔ پمیشا کمے چار و بیچار ءَ پد پسہ دات کہ شر انت، ہرچی تو گوش ئے ہما ڈول کناں۔ گڑا تیار ببو و بریمی ءَ بیا گوں، چیا کہ ما ہمودا داشتگ و برتی ہم چمودا بیت۔ آئی ءَ منا سوج و سر کت و اے ڈولا من ابوظبی ءَ روگ ءِ ارادہ یلہ دات و جان محمد شکست ءِ ہمراہی ءَ بریمی ءَ شتاں گوں۔ و پدا چمودا مسقط ءِ پوج ءَ برتی بوتاں و مسقط ءَ شتاں گوں۔ برتی ءِ کسہ منی بریمی ءَ روگ ءِ دومی سہب ءَ شروع بوت۔ مسقط ءِ برتی ءِ کسہ۔ مسقط ءِ برتی کنوکانی توکا انگریز، عرب و بلوچ ہر سہیں ہوار اتنت و انگریز چہ درستاں مستر اتنت۔ چہ مستریں افسر و مردماں ابید میڈیکل اسٹاپے ہم گون ات گوں۔ دومی سہب ءَ کہ برتی ءِ واہگدار و امیدوار بریمی ءَ مچ بوتنت، گڑا افسرانی حکم ءِ پدا یک دراجیں قطارے ءِ صورت ءَ اوشتارینگ بوتنت۔ انگریز افسر ءَ یک نظرے قطار ءَ اوشتاتگیں مردمانی سرا جت و گوشت کہ اگاں چہ شما چشیں مردمے است کہ آئی ءَ میڈیکل ءَ کار کتگ، گڑا وتی دست ءَ چست بکن۔ ایوکا من وتی دست چست کت۔ انگریز افسر ءَ چہ من منی نام و پجار جست کتنت و گوشت کہ تو برو مئے میڈیکل اسٹاپ ءِ کرا بنند گوں، کار بکن گوں۔ من پہ گلے چہ قطار ءَ در اتکاں و میڈیکل اسٹاپ ءِ کرا شت و نشتاں و کار ءَ کمک و مدد کت گوں۔ منی یات ءَ اے رندی 35 مردمانی کلی سے اسکواڈ برتی کنگی ات کہ آیانی توکا 91، 92، 93 ہوار اتنت۔ چہ اسٹاپ ءِ ہمراہی ءَ منا اے پائدہ و بوت کہ منی برتی ءِ واستہ ہاسیں چک و تان کنگ نہ بوت و من پہ آسانی برتی کنگ بوتاں و آ وہدا وتارا اسٹاپ ممبر ہم لیکت۔ بلے اے تاوان ہم بوت کہ من سیمی اسکواڈ ءَ ہوار کنگ بوتاں کہ چریشی ءَ بگندے جونیئر تر بوتاں و دیرترا مسقط ءَ دیم دئیگ بوتاں۔ گبرہ ءِ ٹریننگ۔ چہ برتی بوگ ءَ پد مارا 6 ماہ ءِ ریکروٹمنٹ ٹریننگ ءَ گبرہ ءَ دیم دئیگ بوت۔ اودا مئے ٹریننگ دیوکانی توکا یک آئرش کیپٹنے ات کہ نام من ءَ یات نہ انت و دو بلوچ اتنت کہ چراہاں یکے اسٹاف سارجنٹ عبدالرسول ات کہ مچات نگور ءِ مردمے ات و دومی کوپل گاجیان ات کہ ڈگاری کان تحصیل تربت ءِ مردم ات۔ اے دوئیں بلوچاں منی پت و ایدگہ مستریں مردم پجاہ آورتنت۔ مئے دارگ ءِ انتظام یک دراجیں بیرکے ات۔ ورگ ءِ واستہ میسے است ات۔ ابید چہ یکشنبے ءَ دگہ ہر روچ تاں لہتے ماہ ءَ ایوک ءَ پریڈ دئیگ بوت۔ پدا اسالٹ کورس ہم شروع بوت و گڈسرا برنگ گن و گرکی تپنگ ءِ فائرنگ ہم پرماہگ بوت۔ پریڈ و گرکی تپنگ ءِ فائرنگ ءَ مرید نامیں مکران ملیشیا ءِ یک ریٹائریں پنجگوری کماشیں مردے ءَ منی مقابلہ کت۔ بلے اسالٹ کورس و برنگ گن ءِ فائرنگ ءَ منی مقابلہ کس ءَ کت نہ کت۔ ہاسیں صورت ءَ اسالٹ کورس ءِ تچ و تکائی، سرکپگ و ایرکپگ و سٹ و دور ءَ من ہمینچو دیما اتاں کہ چیزے مدت ءَ رند سہیں سروکاں برے برے وتی موکل کت و ٹرینیانی سروک منا کت و آہانی پہ اسالٹ کورس ءَ برگ ءُ آرگ ءِ ذمہ داری دات۔ چشیں وہداں من اسکواڈ ءِ آدگہ مردم پیش گیتکنت و چہ اولی کنڈگ ءَ رہادگ کتنت کہ یک دراجیں ٹنگے ات و چرائی ءَ رند یک برزیں پکائیں دیوالے ات۔ پدا چہ ڈنگر ءَ پریں کورچاتے ات و گڈسرا یک کوہے ات و چہ درستاں رند تچگ شروع کت، بلے کوہ ءِ گڈی کنڈگ ءَ چہ درستاں پیسر من وت سر بوتاں۔ مئے سہیں سروک کہ چرے ہبر ءَ سرپد بوتاں، گڑا برے برے وت ہم اتکنت و ندارش کت۔ سروک و ٹرینی سجا پرے ہبر ءَ سک حیران و ہبکہ اتنت کہ یک لاگر و نزوریں بچکے کہ چپی پادی ستکگ و بینڈیج بستگ، چہ درستاں رندتر تچگ ءَ شروع کنت، بلے انگت چہ درستاں پیسر چطور من گڈی منزل ءَ سر بیت؟ چریشی ءَ ابید انگریزی ءَ ہم من چہ درستاں زبرتر اتاں۔ پمیشا آئرش سروک ءَ من ءَ باز دوست داشت۔ من ءَ آدگرانی واسطہ وتی ترجمانی جوڑ کت و یک و دو براں پہ مسکرا چو ہم گوشتی کہ گنی پرواز انگریزی ءَ چہ من ہم زبرتر انت۔ یک و دو براں چو ہم گوشتی کہ منی ماتیگ و پتی زبان انگریزی نہ انت، بلکیں آئرش انت و من ہم غنی پرواز ءِ ڈولا انگریزی ہیل کتگ، بلے آ چہ من زبرتر انت۔ چو نہ ات کہ ایوکا آئرش سروک چہ من سک وش ات و منی سرا باز مہربان ات، بلکیں دوئیں بلوچ سروک ہم چہ من سک وش اتنت و منی سرا باز مہربان اتنت۔ ایشی یک مثالے ایش ہم است ات کہ چہ ٹریننگ ءِ ہلاسی ءَ کمے پیسر یک روچے من بیرک ءَ نشتگ اتاں کہ کوپل واجہ گاجیان منی کرا اتک و گوں من پہ مہر و دوستی گوشتی، میڈیکل ٹیمے اتکگ، آ انچیں ریکروٹانی ناماں لوٹیت کہ آ وانندہ بہ بنت و انگریزی بہ زاننت، تاکہ چہ انگریزی ءَ رند پہ کارا میڈیکل ءَ زورگ بہ بنت۔ و مئے زانتا 93 اسکواڈ ءِ توکا ایوکا تو انچیں مردمے ئے کہ پہ میڈیکل ءَ نامی دئیگ بہ بیت۔ پمیشا منی صلاح ہمیش انت کہ منی ہمراہی ءَ بیا گوں و میڈیکل ٹیم ءَ بگند و پہ میڈیکل ءَ وتی نام ءَ بدے، چیا کہ پہ تو چہ آدگہ درستیں شعبہاں میڈیکل شرتر انت۔ و من چرائی ہبراں باز اثرمند بوتاں و آئی ہمراہی ءَ شتاں و میڈیکل ٹیم دیست و پہ میڈیکل ءَ وتی نام دات۔ ششیں ماہانی ٹریننگ کہ سرجم بوت، گڑا سہیں سروکاں پہ تپاکی چیمپئن ریکروٹ ءِ واستہ منی نام برزا دیم دات و اے ڈولا من وتی اسکواڈ ءِ شرتریں ریکروٹ گچین کنگ بوتاں و دود ءِ مطابقا سلامی ءِ بلاہیں مراگاہے برجاہ دارگ بوت۔ و اے مراگاہ ءِ توکا من پریڈ کنان بوتاں و شتاں و مستریں افسر ءَ سلامی دات کہ منی یاتا انگریزی کرنلے ات و گوں آئی ءَ دست و درو بوگ ءَ پد چرائی ءَ وتی انعام دست گپت کہ یک سرٹیفکیٹے، یک دستی گڑیالے و چیزے زرانی شگلا ات۔ من چہ گلا بال بوتاں، چیا کہ اے منی زند ءِ اولی مزنیں سوب ات و پرے سوب ءَ ہر یکے ءَ منا مبارکبادی دات۔ بیت الفج اسپتال ءَ روگ۔ زند گل و گم ءِ یک عجبیں ہواری یے۔ گل ءَ رند آکر کہ گم ءَ ہم آگی ات۔ پمیشا ہم ٹریننگ ءِ ہلاسی ءَ پد جتائی ءِ صورت ءَ ات۔ 6 ماہ ءِ یکوئی یکجائی ءَ پد جتائی چہ مئے سگ و برداشت ءَ ہم دیماتر ات۔ مئے بازیں سنگتے ءَ چہ یکے دومی ءِ جتائی ءَ کوکار کت و گریت۔ من کہ ہچبر گریوگ ءِ نام ہم نزانتگ ات، سک گریوگی بوتاں۔ منی ارس و رچگا نہ اتنت و چہ زبان ءَ ہم کوکار و سلوات در نہ ات، بلے منی دل گوشے پریات کنگا ات و پہ ملوری جستا ات کہ اے قدرت، اے چونیں دردے کہ تو مارا بکشاگا ئے؟ من پہ ناکامیں دلے چہ گبرہ ءَ تچکا بیت الفلج اسپتال ءَ شتاں و رپورٹ کت و چریشی ءَ پد چارج زرت و ڈیوٹی شروع کت۔ میڈیکل افسر انگریزے ات کہ نامی میجر ہائن ات، بلے بلوچ و عرباں نام میجر اینڈ گوشت۔ میڈیکل اسٹاف ممبرانی توکا گپڑے بلوچ و عرب ہوار ات، بلے منا سک کمکے نام یات انت کہ آہانی توکا صالح مندی، حسین کلاچی، انور پٹھان کہوری و دور محمد گومازگی ہوار اتنت کہ کمپاؤنڈر، میڈیکل اردلی یا میل نرس گوشگ بوتنت۔ ڈاکٹرانی توکا چہ میجر آہین ءَ ابید یک ہندوستانی مسلمانیں ڈینٹل سرجنے ہم ہوار ات کہ نامی واسی صفی ات۔ منا یات انت کہ بیت الفلج اسپتال ءِ صفائی ءِ وڑ و پیم چو پاکستان ءِ ڈولا نہ اتنت، بلکیں باز باز شرتر اتنت۔ ادا و گولی دستا کننت و دومی مردم ءِ دستا دینت و اگاں گولی ءِ بنا بکپیت، آئی ءَ چننت و ورنت یا مریض ءَ دینت، بلے اودا گولی چہ شیشگ و ڈبہانی درپاں چمچہ ءِ سرا در کنگ بوتنت و دپ ءَ چنڈگ بوتنت یا ساپیں کاگد ءَ بند کنگ و مردم ءِ دستا دئیگ بوتنت و اگاں گولی پہ ردی بنا کپت، گڑا آ چنگ و کچرا دان ءَ دور دئیگ بوت۔ چہ اسپتال ءَ ڈن ہم صفائی ءِ سرا باز زور دئیگ بوت۔ منا یات انت کہ گیریزن ڈپارٹمنٹ ءِ اینڈرسن نامیں یک انگریز میجرے ءِ نام ءَ یک دلچسپیں واقعہ یے مشہور بوت۔ واقعہ چش ات کہ واجہ ءَ چہ مگسکاں رکگ ءِ ہاترا ہر شپ وتی تحت ءِ سرا بشانگ جتگ ات، بلے یک شپے مگسکے آئی ءِ بشانگ ءَ ہم پترت و آئی وارت یا پریشان کت۔ آئی ءَ سہب ءِ سرا گوں مزنیں جہد و جپائے ءَ مگسک گپت و شیشگے ءَ بند کت۔ ارزبند ءَ پد کہ ڈیوٹی ءَ شت، گڑا آ شیشگ ہم گوں بندیگیں مگسک ءَ ماں کارگس ءَ برت گوں و کارگس ءَ میزے ءِ سرا ایر کت و وتی ہیڈ کلرک لوٹائینت و گوشت کہ اے بندیگیں مگسک ءَ جست بکن کہ تو دوشی منی بشانگ ءَ پرچا پترتگ ئے؟ ہیڈ کلرک ءَ ماں وتی زبان ءَ چہ مگسک ءَ ہمے جست کت ءُ پدا ماں انگریزی ءَ گوں میجر ءَ گوشت کہ مگسک گوشیت کہ گوں من اے رندی ردی بوتگ، پمیشکا من ءَ پہل بکن، دگہ پرا چوشیں ردی ہچبر نہ کناں۔ میجر ءَ پدا گوشت کہ چہ مگسک ءَ ہمے جست ءَ بکن کہ ترا توبہ انت، دگہ پرا چوشیں ردی ہچبر نہ کنئے۔ ہیڈ کلرک ءَ پدا چہ مگسک ءَ ماں وتی زبان ءَ جست کت ءُ ماں انگریزی ءَ میجر ءَ حال دات کہ مگسک گوشیت کہ من ءَ توبہ انت کہ دگہ پرا ہچبر چوشیں ردی نہ کناں۔ بس ہمے یکیں رند ءَ من ءَ پہل بکن۔ ءُ اے ڈول ءَ انگریز میجر ءَ مگسک پہل کت ءُ حکم دات کہ ایشی ءَ دور بہ برت ءُ یلہ بدیت۔ ہمے دور ءَ ماں بیت الفلج اسپتال ءَ یک انچیں کیسے دیم ءَ ات کہ آ وہد ءَ پہ منی واستا سکیں نوکیں ءُ عجبیں چیزے ات۔ آ کیس اے ڈول ءَ ات کہ یک روچے یک کسانیں جنکے ماں اسپتال ءَ آرگ بوت کہ آئی ءِ اعضاہانی توک ءَ درد ءُ تکلیپ مارگ بوت۔ ہاسیں صورت ءَ پیشاپ ءِ وہد ءَ گیشتر نگیگ ءُ پریشان بوت۔ ڈاکٹر ءَ آئی ءَ چارت ءُ گوشت کہ اے آپریشن لوٹیت۔ وہدے آئی ءِ پت ءَ کہ آئی ءِ ہمراہ ات، آپریشن ءِ اجازت دات ءُ آئی ءِ آپریشن کنگ بوت، گڑا آ چہ جنک ءَ بچکے بوت۔ ڈاکٹر میجر آئین ءَ گوشت کہ اصل ءَ آئی ءِ بچکی اعضا توک ءَ گٹتگ انت۔ آپریشن ءِ آسر ءَ کہ آزات بوتگ ءُ ڈن ءَ در اتکگ انت، گڑا آئی ءِ بچکی ظاہر بوتگ۔ بزاں اصل ءَ وَ آ بچکے بوتگ، بلے اعضاہانی چیری ءِ سوب ءَ جنکے زانگ بوتگ ءُ آئی ءَ وت ہم وتارا جنکے زانتگ ءُ بگندے جنکی حرکت ءُ سر ءُ پر ہم کتگ۔ نوں کہ آپریشن ءِ سوب ءَ آئی ءِ بچکی پدر بوتگ، گڑا نوں آ وت ہم وتارا بچکے زانت ءُ بچکی حرکت ءُ سر ءُ پر ہم کنت ءُ اے ڈول ءَ پکائیں بچکے جوڑ بیت کہ است انت ہم۔ شرپنداں، اے کتاب انت غنی پرواز ءِ وت نوشتہی زندنامہ یاتانی دریا چول جنت۔ اے کتاب دیما روان انت۔ اے کتاب چاپ بوتگ 2000، ما شمارا بگوشیں 21 ءَ، 2021 ءَ چاپ بوتگ چہ بلوچستان اکیڈمی تربت ءِ نیمگ ءَ۔ دیمترا کہ استیں، واجہ غنی پرواز وتی لبزانکی چست ءُ ایر، وتی دگہ سفر، درملکی، ملک ءِ کسہ، وتی سجہیں چیزاں ہمے کتاب ءِ تہا وتیگا نبشتہ کنت۔ چونکہ اے وت نبشتہی زندنامہ ءَ گوں ما ہمراہداری بکنے ءُ شما اگاں مئے چینل سبسکرائب نہ کتا تہ انشاءاللہ ما سبسکرائب بکنے، وتی دوستاں گوشا شنگ ءُ تالان بکنے۔